ڪلهه راونتي ٻيلي ۾ جيڪو اهو اسان جو هڪڙو ڊي ايس پي صاحب شهيد ٿيو آهي، ٻه ايس ايڇ اوز، ٻه اهلڪار جيڪي شهيد ٿيا آهن، مان پڇڻ ٿو چاهيان مراد شاهه سان، سائين مراد شاهه توهان ته هوم منسٽر آهيو ۽ آء جي صاحب سان، آء جي صاحب توهان جي مراد ته پوري ٿي وئي ته آء جي ٿي ويو، ڇا اهي اسان جوان اسان جي ائين شهيد ٿيندا؟ ڪاڏي آ توهان جا سڄي پوليس ته توهان اسلام آباد موڪلي ڇڏي آ سڄي پوليس توهان 6000 پوليس اهلڪار جنهن ۾ ميجارٽي ايس ايس يو جي آهي اهو توهان اسلام آباد موڪلي ڇڏي آ پهرين پنهنجو گهر سڌو ڪيو پهرين پنهنجو صوبو سڌو ڪيو ڪراچي ۾ ٽارگيٽ ڪلنگ لڳي پئي آ ڪرمنلز جيڪي ماڻهو مارين پيا ڌاڙيلن ۾ ڪچي جو راڄ آ توهان جو رڳو پڪي جا ڊاڪو ڪيا ڪر رهي هين پڪي جا ڌاڙيل توهان ڇا ٿا ڪيو مان سمجهان ٿو هي ڪچي جي ڌاڙيلن کي پڪي جي ڌاڙيلن جي سپورٽ آهي جيڪي اسيمبلي ۾ ويٺا آهن سنڌ سرڪار ۾ ويٺا آهن جيڏي مهل تائين اهي پڪي جا ڌاڙيل جيڪا سنڌ سرڪار ۾ ويٺا آهن جيڪي پوليس جي اعليٰ اعدا عهدتن عهدن تي ويٺا آهن اوڏي مهل تائين معاملو حل نه ٿيندو اسان جا ويچارا معصوم اهي جيڪو فرنٽ لائن تي وڃن ٿا ڊي ايس پي صاحب ڀٽو صاحب شهيد ٿي ويو ٻيا اهلڪار ذميوار ڪير آهي ذميوار مراد شاهه آهي، ذميوار آء جي سنڌ آهي، ذميوار اها پڪي جا ڌڙيل جيڪا ويٺا آهن سنڌ حڪومت ۾ اهي آهن، مان سمجهان ٿو ته سنڌ ڌاڙيلن جي حوالي ٿي ويو آهي، سنڌ ڪرمنلز جي حوالي ٿي ويو آهي ۽ 6000 پوليس اسلام آباد موڪلي ڇڏي آهي، ڪو شرم هجي، ڪو حياء هجي، ڪو غيرت هجي ته توهان ڪجهه ٻڏي مرو انهي انهي ٻوڏ جي پاڻي جي اندر ته توهان مطلب سنڌ ۾ سڀ لاوارث آهن، ماڻهو گرفتار اغوا پيا ٿين، ڌاڙيلن جو راڄ لڳو پيو آهي، سنڌ ۾ پي پي جو راڄ آهي، ڌاڙيلن جو راڄ آهي. هڪڙي ڳالهه آ، پڪي جي ڌاڙن جو شهرن ۾ راڄ آ ۽ ڪچي جي حوالي توهان سڄي سنڌ جي عوام کي ڪري ڇڏيو آ. معصوم جيڪي اسان جا اهلڪار شهيد ٿيا آهن، اسان انهن کي سلام ٿا پيش ڪيون، انهن پنهنجي جان جي نذرانو ڏنو آ، الله سائين مغفرت فرمائي. انهن جي لاء فوري طور تي ڪروڙ ڪروڙ روپيا امداد جو اعلان ڪيو وڃي ۽ باقي جيڪي توهان اهي بلٽ پروف گاڏيون پنهنجي منسٽرن کي انهن کي ڏنيون ڏيو انهن کي اي پي سيز وغيره ۽ باقي 6000 جيڪي پوليس اسلام آباد موڪلي آ گهرايو موڪليو ڪچي ۾. اهو جيڪي پراٺا کائي ديسي گيهه انڊا کائي جوان ٿي آهن توهان جا جوان انهن کي ڪچي ۾ موڪليو اسان جا عام ويچارا رڳو نه ته هڪڙا جيڪي وڃن ٿا اهي مري وڃن ذميوار سنڌ گورنمينٽ توهان کي رسپانسبل سمجهون ٿا اسان اهو جيڪو ڪلهه اسان جي شهادتون ٿي ويون ڪچي ۾.